اپنی عمر ہی ختم ہوتی گئی اللہ تعالیٰ کا نام ہی بھولنا گیا سدا کہڑی کریں بیٹھو جڑے حکا ہی چھکتے بیٹھے پتری گھر میں کتا لڑایا اگلے کتے دیا نہ سدا مولوی آ کے السلام علیکم وعلیکم السلام مولانا صاحب کی تشریف لایا اس آ کے مینو پتا ہے کہ مینو 80 سال ہو گئے ہوں میں ہی مرن کو چلیا میں اس کے چاک دا امام مسجد بھی ہے اس مسجد دا تے تسی نہیں آئے ہو حالی تائی ایک جاٹ مولوی نو ہی وکھرے لائے قران میں آئے ہو قران دی قسم مولانا صاحب نماز امبی کا ہی ایک شرم ساری تو نہیں آئے اس آ کے پڑھیا تے میں تانوں سکھائی تے میں تانوں پڑھائی موڑ اسو دوا جات پیا کھتا امنے اگو مسیح تے جھور بندہ کوئی نہ تے تسی با تا بنیا او سا کہ کوئی نہ سی ہاں اے تے مولوی نماز تے لاو یار تھوڑا جے تئی روک لو تئی انہاں نو ہٹا گور تھوڑا جے میڈیا والے تے بات کر ایت اے انہاں بندے واسطے بنگال پہ سنائیں نا جنہاں زندگی کدی بصیر تے بوہ ہی نہیں دتا ہیں پانی والے پر منہ کر سبھی کردا نہیں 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 پانی والے پر منہ کر سبھی کردا بھوریا اے دے پر جا میں نو سمجھ نہیں کردی یا آواز بند رکھ بہت رواں بند رکھ تو بھائی لال کرے نہ بجا پانی پیوڑو دے مولوی صاحب آخر جماعت بڑھاؤ جاٹ پہ آکے جماعت کی نہیں ہوتی اوزا کے بڑے آئی لینڈ اچ کھلو لینڈ اچ چوے ہی جڑے لینڈ اچ کھلو رہے اس پچھا پردی کے چوہ آنو سمجھایا جی میں پڑھا نا تو اسی انہیں پڑھ گیا جی میں کر رہا تو اسی انہیں کر رہا اوزا کہتی شروع کرو تو اسی مولوی صاحب کی تھی اللہ اکبر پچھلے چوہ جڑے یا کی تھی اللہ اکبر پتہ کدو ڈے موڑے وڈا ہے وڑ مول بھی دگی دے مان ہے او جو ڈنگ مار تے مول بھی کیتی تاری تے پچھلے پہ کرے تاری تو یا علی اللہ سمجھیا بھائی نماز ہوندی ہے تے مو رلک دا رلک دا اس سائیڈ تے اس ایتھے ڈنگ مار تے مول بھی کیتی تاری او علی تے پچھلے پہ کرے او مینوں تاری او علی میرا بیرا مول بھی چولا لا کے جان دا پچھلے ائی چولے لا کے اللہ بھی لکھی تے مو کو ایڈا با تمیز آئی بڑ مول بھی دے نفیت گیا او تے اتنا بار تے مول بھی کیتی او بھائی نو تاں نو لا لو تا تے پچھلے پہ کرے او بھائی نو تاں نو لا لو مول بھی بھائی سلواری پچھلے ائی سلوار واسطے شک کیتی پچھلے